मिनश्शैतानिर्रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम क़ाल अल्लाह तआला बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम व नरीदु अन नमुन्ना अलल लज़ीना इस्तुज़इफ़ू फिल अर्ज़ व नजअलहुम अइम्मतन व नजअलहुमुल वारिसीन। चुरा برادرانی یکم کم دیتا این دا آواز رسیگی و طول برادران تا طول فرزندان توحید تا پیروان مولا امام زمان دو پارا طول برادران تا دبارو آقا و مولا منجی عالم بشریت منتقم خون حسین حضرت حجت ابن الحسن العسکری علیہ السلام 1187 یوم ولادت میں دیتا سو طول برادران تا حج تبریک پیش کرو۔ امام زمانہ با اٹولو مستضعفینو با اٹولو محرم و خالکو دزرد دھڑکن دے دا امام ذہن کی دا ڈاکٹر فوکویاما سے جرمن فلسفی ہوئی اغیوہ جملہ امام ذہن کے لئے سے آگئی الشیعتو یطیرون بجناحین جناح الماضی وهو کربلا وجناح المستقبل وهو العمل بثورة المهدی فکیف یحزمون۔ اگر جرمن فلسفی سے شیعہ و خالق سورہ شیعان دنیا کی دی آغا دھو وزر بوندے مزال کئی اول مزال آغا دا آغوی مازی دے اول وزار آغا دوی مازی دے آغا کرب و بلا دے آغا نا غوی سباک رخلی آغا نا غوی نظام رخستے دے آغا نا غوی طول سسٹم چی رہی و جناح المستقبل و یو پر و یو وزار دا غوی مستقبل دے وهو العمل بثورة المهدی آغا دا آغوی اجتماع دے آغا دا آغوی ایو مرکزیت دے پورا رجا مشون دے آغا اجتماع آغا عمل دے امام زمانہ علیہ السلام یا آغا ظہور دے پورا دا آغوی جا مشونہ تو کم خالق و سرام کربلا و دا امام زمانہ غونتی کی دوا مضبوط وزر و سراوی آغا جرمن فلسفیہی فکیف یحزمون آغا قوم دا چیتا چوک چیتا تباہ کولشی آغا قوم دا چیتا چوک غار کولشی شیعہ الحمدللہ ہرمشا دا پورا بقا دا پورا شیوی خالق دی شیعہ قوم آغا قوم دے ساغوی تا اخبر مستقبل پاتا دے آغا تا پاتا دے سہار سورہ فرعون و حامان و شداد و نمرود روشی مصر ظلم و جور ہوکی آغوی تا دی خبر بخوبی پاتا دے سو مستقبل امو لاس کے دے سبیل امو دے سبیل امو روز روشن گونتے کی آیان و روشن دے آج سورہ ظلم و جور و استبداد ویلی و نشی مو طولتا امو مستقبل امو رسول اللہ امو امام جعفر صادق و دیر خصوصیات سر امیر المؤمنین رتا خیل دے و قرآنیا رتا خیل دے چہار طور ظلم و جور ویلی و نشی ایواو ریزہ دسی اروانہ دے چی زہرہ زوائی بوی دا عباس پر چمبو سراوی طول کا عناد سامیت خانہ کبھی بوندی بھی لگوی چو بوندی خواہ لگی گی کداغا خبر آباد لگی گی یا مہدی لبیک یا مہدی آخری ڈیری جوت خبری نکوم آخری و خبر کوم چمو اغدی بوندی وی لوڈیو چدالتا آغا 73 شہداء چاغا آغوی دالتا خاک و خون کی غلطان شول رجدار شہداء یوری بیا کچیتا ادارو تا امود آغا آواز رسیگی آغوی خدمات کی داغا گزارش تے تو خدا را قیامت روزی به پروردگار عالم یا تو نه پختنه کی بیا به تو مټو باندې سترونه نوی لګیدلی هغه اټول شهدا هغه دالته گذشته 14 دمکی شي دي ایوی دمکیا اوس پوری تو قاتل متنوع خیل کچته لګونته کی شرم او غیرت او حمیت اسلامی نه پکور دی هغه اټول هغه ظالمین خالق ساغوی مدالتا نهت شهدا بھوک کے پیاسے شہداء خاک و خون کی غلطان کو آغا قاتلین متکیفر کردار تور سہی کدوئی نشیر سوال پکار دے متور بوندے نما کیک دئی بیا مو پوشا آغا قاتلین پوشا یوربا دکور میں اٹولو شہداء دو پارا سورہ امو مقدس شہداء دی آغوی اٹولو پاکیزاو ارواح دو پارا مومنین